Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Donc, قبل ما ندخلو في le rôle de la chaîne photosynthétique, ونذكركم باللي شفنا toujours dans l'axe de phase de la photosynthèse. On est toujours dans la phase photochimique. شفنا فيها l'origine de eau de dégagé. شفنا فيها aussi le destiné des électrons perdus par la chlorophylle A. Maintenant, on va étudier le rôle de la chaîne photosynthétique. أو ما يسمى بدور سلسلة الفوتوسينثيتيك بمعنى يعني الفوتو تركيبية أو الضوء التركيبية. إذا كما كتشوفوا أن ملي كنهضروا على سلسلة يعني عندنا مجموعة من النواقل. إذا هضرنا على أن عندنا الفوتوسيستيم 2 فوتوسيستيم 1. الفرق بيناتهم هو لو بوتونسييل إنرجيتيك. بمعنى أن الفوتوسيستيم 2 plutôt photosystème 1 son potentiel est plus grand que photosystème 1. Donc photosystème 2 le potentiel énergétique est plus grand que photosystème 2. Voilà. إذا هضرنا على les réactions d'oxydoréduction قلنا بلي le passage des électrons se fait du potentiel le plus petit vers le potentiel le plus grand et se fait d'une manière يعني sans consommation d'énergie. Voilà, donc qu'est-ce que nous avons? On a toujours les photons, l'oxydation de photosystème 2. Nous avons le photosystème 2 perd des électrons et en même temps, dans le photosystème 2, même chose, il perd des électrons. Et on a l'oxydation du photosystème, donc ils ont besoin des électrons, mais ils réagissent à des électrons, mais une photolyse de l'eau. Alors, photolyse de l'eau. Donc le photosystème 2 va accepter des électrons, donc il va se retourner à l'état initial et donc les électrons perdus ils vont être transportés par une chaîne d'électrons, une chaîne de transporteurs d'électrons. يعني هذيك الالكترونات اللي غادي يفقد الفوتوسيستيم 2 غادي ينتقلوا للفوتوسيستيم 1 عن طريق مجموعة من النواقل الإلكترونية. فوالا غنمشيو من بوتنسيال انرجيتيك صغير بوتنسيال انرجيتيك كبير بدون استهلاك الطاقة. إذا ملي كيمشيو هاد لي زيليكترون بطبيعة الحال دونك هاد الانتقال لأن شفنا أن هاد لي بيغمون كلوروفيلين كاينين فاش كاين على مستوى غشاء التيلاكويد دونك au niveau de la membrane du thylakoïde. دونك هاد النواقل كاينين على مستوى غشاء التيلاكويد. دونك هذا الانتقال دونك ملي كنمشيو البوتنسيال انرجيتيك كبير باش يرجعوا عطينا البوتنسيال انرجيتيك اللي هو صغير. هذا باساج يعني العكس ديال الاول اللي شفنا هذا باساج يعني لا يستهلك الطاقه ولا بالعكس ولكن تعطينا الطاقه تعطينا دو لينيرجي. دونك هاد الانرجي غادي نستعملوه فاش في لا برودكسيون دو لا تي بي اللي غادي نشوفوا كومون سا سباس وغنشوفوا سي كوا لا تي بي شنو هي لا تي بي التعريف ديالها المعنى ديالها. فوالا دونك الانتقال من جديد في اتجاه الاكسبتور فينال المستقبل النهائي للالكترونات دائما عن طريق سلسله من الالكترونات. دونك تنتقل هذه الالكترونات عبر توجور غشاء التيلاكويد في الاخير كتوصل لي ان دي بي بلس. فوالا يتم اختزاله على شكل ان دي بي اش بلس. فوالا دونك شفنا بلي الفوتوليز دولو كيعطيني دو زيليكترون دو بروتون. لي زيليكترون شفنا كيمشيو في لو باساج ديال لا شين دو ترونسبور دو الكترون. لي بروتون فين كيبقاو؟ لي بروتون غادي نشوفوا بلي كيبقاو فاش في ليمين دو تيلاكويد اللي هو جوف تيلاكويد. دونك اشنو غنستافدوا؟ Donc le transfert des électrons depuis le donneur vers l'accepteur final au cours des réactions d'oxyde de réduction successives au niveau de la chaîne photosynthétique assure le pompage de protons H+ à travers la membrane thylakoïde grâce au transporteur d'électrons qui joue à la fois le rôle de pompe à protons. Ceci a pour effet de générer une différence de concentration de protons de part et d'autre de cette membrane, un gradient d'électrons électronique, ce qu'on appelle électrochimique, favorisant l'acidification du lumen. هاد لا بارتي il s'agit de quoi. donc اشنو كيوقع ملي كيكون الفوتوليز دورو بمعنى الماء يتعرض لتحليل الضوء كيميائي كيكون عندنا برودكسيون دي زيليكترون. شفنا انهم كيمشيو في هاد لا شين دو ترونسبورتور ديليكترون فير لاكسبتور فينال اللي هو ان ا دي بي اش اش بلس. لكن هاد لي بروتون فين كيمشيو
لي بروتون كيمشيو فين ليمان دو تيلاكويد الجوف التيلاكويد هو هذا الجوف دونك هذا هو لا ممبران دو تيلاكويد هنا سي الجوف يعني ليمان دو تيلاكويد دونك عندي شنو عندي تراكم الاتش بلس دونك ملي شفتو في لا شيمي ملي غادي نعبروا البي اتش ديال اي محلول كما بغا يكون باش كنعبروا باش كميه ديال اتش بلس كل ما كانت اتش بلس كثيره كل ما كان هاد البرودوي بلوز اسيد فوالا دونك هنايا اش كيوقع ليمين دو تيلاكويد بارابور à l'extérieur du thylakoïde donc l'humain du thylakoïde il devient plus acide que l'extérieur donc الوسط ديال التيلاكويد او جوف التيلاكويد يصبح حمضيا اكثر من خارج ديال التيلاكويد دونك يكون عندي une différence de pH يعني واحد الاختلاف في البي اتش الداخل تيكون اسيد برا تيكون قاعدي فوالا دونك هاد التراكم المستمر ديال اش بلس ما يمكنش يبقى هكذا دائما باستمرار لان غادي يوصل لواحد لاسيديفيكاسيون دو ليمين غادي توصل لواحد النيفو اللي هو كبير بزاف وبالتالي دونك هذا ماشي في الصالح ديال الخليه انها غتقدر تموت اشنو خاصنا نتخلصوا من هاد باردون من هاد لي زيليكترون بلوتو من هاد لي بروتون ولكن كنتخلصوا منهم بواحد الطريقه اللي غادي نستافدوا منهم فاش في تركيب الA T P دونك اشنو كيوقع هاد الاتش بلس خاصهم يعاودوا يخرجوا ليكستيريور دو لومان ولكن ما تيخرجوش بطريقه عاديه ولكن يسوغ اترافير سكون ابل ATP سانتاز ATP سانتاز اللي هو واحد البروتين واحد الريبوز هاد البروتين الريبوزوم دونك هاد البروتين هذا الدور ديالو هو انتاج الA T P دونك ملي كيخرج الاتش بلس من لومان فيغ ليكستيريور donc il produit l'énergie donc l'énergie permet de ce qu'on appelle la phosphorylation de l'ADP phosphorylation يعني phosphorate l'ADP donc تولي عندي la réaction suivante ADP plus PI كتعطيني l'ATP donc غادي نشوفوا c'est quoi l'ATP donc قبل ما نشوفوا on va poser des questions donc c'est quoi les questions donc commenter la figure A et expliquer le passage des électrons du donneur H d'ozo vers l'accepteur final in ADP+. En utilisant la figure B, expliquer l'acidification de l'espace intrathylakoïdal, ce qu'on appelle l'humain. Voilà, donc la solution, c'est quoi? Voilà, donc A, la photosynthèse fait intervenir deux photosystèmes 2 et 1 qui fonctionnent en série au niveau de la membrane thylakoïdale. L'excitation de photosystème 2 par la lumière entraîne la perte d'électrons. La récupération des électrons se fait grâce à l'oxydation de l'eau, photolyse de l'eau. Selon la réaction suivante, H2O donne O2 libéré dans l'atmosphère plus 4 protons plus 4 électrons. Donc les électrons sidés par photosystème 2 sont transportés par les transporteurs d'électrons qui constituent la chaîne photosynthétique jusqu'à un accepteur final NADP+, qui se réduit en NADPH. Donc j'ai déjà expliqué cette partie. Donc l'énergie fournie par, donc la dernière question, l'énergie fournie par le retour d'électrons permet le pompage des protons H+ du stroma, moins concentré, ou l'hymen plus concentré par le transport actif, créant un gradient de protons. Voilà, donc avec le passage. Voilà, donc ce qu'on appelle le passage des protons H+ à travers ATP synthèse, nous avons quoi? La production de l'énergie chimique, يعني إنتاج الطاقة الكيميائية اللي كتسمى ال ATP. Donc قبل ما نهضروا ونشوفوا comment se fait le mécanisme de production de l'ATP خصنا هو نهضروا شنو هي ال ATP. Donc c'est quoi la structure de l'ATP وشنو هي la phosphorylation شنو هي الفسفرة la phosphorylation أو ما يسمى بالفسفرة. Donc غادي اولا نعطيو تعريف plutôt l'ATP c'est quoi l'ATP donc l'ATP شنو هي l'ATP ادينين 3 phosphate يعني ادينين زائد 3 فوسفات donc ادينين شنو هو الادينين donc ادينين ما يسمى بلي باز ازوتي ما يسمى بالقواعد الازوتيه
اللي كنلقاو على مستوى الحمض النووي الADN والARN. دونك هاد الADN ARN غنشوفوهم بالتفصيل في الثانيه بكالوريا علوم الحياه والارض. فوالا دونك ما غاديش ندخلوا في التفاصيل. دونك الADN يسمى بالقواعد الازوتيه. الريبوز ديجا شفتوه اللي هضرنا على le type des matières organiques produits lors de la photosynthèse. هضرنا على الريبوز اللي هو سكر خماسي، يعني بمعنى يتوفر على 5 ذرات من الكربون. هيا نحسبوها: 1 2 3 4 5 اتوم دو كربون زائد 3 ديال الفوسفات، تريفوسفات 1 2 3. دونك علاش هي كتسمى une molécule énergétique؟ لأنها تحمل الطاقة. فوالا دونك كما بغا يكون هاد الكائنات الحية مصدر الطاقة ديالهم، مصدر يعني الطاقة الناتجة عن النشاط ديالهم، كتجي في النشاط المسؤولة عن النشاط، فهي جاية من واحد لا موليكول، واحد الجزيئة تحمل الطاقة اللي هي ATP أدينين تري فوسفات. Donc c'est quoi l'ATP? Donc l'ATP ou adénosine triphosphate est un nucléotide servant à emmagasiner يعني يحمل يعني يخزن et à transporter de l'énergie يعني يحمل يخزن وينقل الطاقة. Donc il est constitué de l'adénine, une base azotée قاعدة أزوتية, et de ribose, sucre à 5 atomes de carbone, et de 3 groupes phosphates unis les uns aux autres par des liaisons pyrophosphates. C'est-à-dire que les pyrophosphates constitués de 2 molécules de phosphate condensées à haut potentiel énergétique. Voilà. Donc, fin qui connaît l'énergie, l'énergie au niveau des liaisons phosphates. Donc, les liaisons phosphates, هي اللي كتحمل ليا الطاقة. Donc, au départ, ملي كنهضر على ADP, c'est-à-dire adénosine 2 phosphate, جوج ديال لي فوسفات. دونك باش يحمل ليا الطاقه كتزاد ديك الفوسفات الثالثه باش سكون ابل الفوسفوريلاسيون اللي خاصها واحد الطاقه. دونك هاد الرابطه هذه كتكون لي غنيه بالطاقه، فوالا كتسمى ATP. دونك كيفاش كيتليبيرا لينيرجي باش ملي كتهرس هذيك الرابطه بين لي دو فوسفات كتولي ADP بلس بي. دونك هذه هي الشكل ديال الادينين. دونك الادينين يعني لا فورميل شيميك ديالو سي 5H5N5. غنشوفوا بالتفصيل كما قلت في الثاني بكالوريا علوم الحياه والارض. فوالا اللي بيستمر في الشعبه ديال بيولوجيا. دونك ملي غادي نهضر على لا رياكسيون دو فوسفوريلاسيون، عندنا فوسفوريلاسيون سي كوا؟ عندنا ان سيكل، يعني بحال شي دوره، ان سيكل دو لا تي بي، يعني دوره الحياه ديال ATP. الدوره ديالها سي كوا؟ ADP plus PI, grâce à la phosphorylation qui se fait bien sûr avec de l'énergie provenant de catabolisme. Catabolisme اللي هو استقلاب الخلوي، يعني جوج انواع ديال الميتابوليزم. يعني سكون ابل كاتابوليزم يعني انتاج الطاقه، ولا انابوليزم العكس اللي هو استهلاك الطاقه. دونك كيعطيني الATP اللي هي ادينين تريفوسفات. دونك باش كنرجعوا من ATP ل ADP بمعنى كنخرجوا الطاقه كنستعملوها مثلا في النشاط ديال العضلات ولا نشاط ديال خليه معينه، كنهضروا على ليدغوليز اللي هي الحلمئه. هيدغوليز دو l'ATP، يعني هيدغوليز يعني هي تفاعل كيميائي العكس ديالو ماشي تركيب، لما العكس ديال التركيب اللي هو ديكومبوزيسيون دي برودوي. c'est-à-dire ATP كيولي ADP plus PI وكيعطينا ماذا؟ énergie destinée au travail cellulaire. كما بغا يكون هذا الترافاي سواء contraction cellulaire سواء production des hormones، اي نشاط خلوي كما بغا يكون كيتجدد، يعني كياخذ الطاقه ديالو مناش؟ بليدغوليز دو l'ATP. كنهضروا على ان سيكل سكون ابل ان سيكل دو l'ATP. فوالا دونك غادي نهضروا على كيفاش كننتجوا l'ATP، شنو هما لي كونديسيون دو لا برودكسيون دو l'ATP. دونك غنهضروا على واحد العنوان معين سكون ابل mise en évidence de la force protomotrice dans le fonctionnement de l'ATP synthèse. يعني بمعنى كيفاش كيخدم l'ATP synthèse pour produire de l'énergie اللي هي l'ATP. دونك باش نهضروا على هادشي خصنا نديروا واحد التجربه مهمه اللي دارت en 1965.
donc réalisé par Jean Rondeau et ses collaborateurs, isole l'éthylacquide par centrifugation de chloroplaste dont l'enveloppe a été lysée. Il réalise différentes expériences à l'obscurité. Dans une expérience A, les thylakoïdes sont placés dans un milieu à pH 4 jusqu'à ce que le pH du lumen à l'intérieur du thylakoïde s'équilibre avec le pH de milieu. Donc ils sont ensuite transférés dans un milieu tamponné à pH 8 contenant de l'ADP et de phosphate inorganique PI. On mesure alors la synthèse de l'ATP en fonction du temps. Dans d'autres expériences B et C, on adapte le protocole afin d'imposer d'autres valeurs de pH pour le lumen et le milieu. Donc شنو دار هذا العالم هذا والناس اللي معاه في اللابوراتوار؟ خداو تيلاكويد. دونك لي تيلاكويد ايزولي يعني خداوهم شدوا الكلوروبلاست باغ شوك اوسموتيك بمعنى خداو لي سيلول فيجيتال حيدوا لهم لونفولوب ديالهم اللي هو لونفولوب سيلولوزيك من بعد حطوهم في ان ميليو اللي هو ايبوتونيك يعني منخفض التركيز ثم يعني تعرضوا يعني للانفجار هاد الخليط تعرض للانفجار سكون ابل شوك اوسموتيك من بعد بار سونتريفيكاسيون يعني استعملوا آلة ديال الدوران السريع يعني حطوا فيها دوك المحلول وحصلوا على جوج ديال الحوايج سكون ابل كيلو اللي تيكون في التحت ديال تيوبا ايسي وخداو لي تيلاكويد اون سسبونسيون يعني دايبين في لا سوليسيون دونك خداو سولمون لي تيلاكويد دونك هاد تيلاكويد خداوهم وداروا عليهم تجربه. شنو هي التجربه هادي؟ حطوهم في مجموعه ديال الاوساط داكور الاوساط شنو هي الاوساط pH 8 داكور الاولى pH 8 الثانيه pH 4 الثانيه قلبوا كاع الpH ديال ليمان دو تيلاكويد رجعوه 8 والpH دو ليكستيريور رجعوه 4 وكيشوفوا اش من لي كونديسيون فاش غادي تكون عندنا لا برودكسيون دو l'ATP ديما في الميليو اي اون اوبسكوريتي بلس ADP بلس PI فوالا. دونك شنو غنلاحظوا هنايا ريغاردي دونك ملي حطوا لي تيلاكويد دون ان ميليو تيلاكويد الداخل ديالهم pH 4 يعني سي ان ميليو اسيد l'extérieur pH 8. Regardez donc la quantité de ATP synthétisée, voilà, donc elle est très intéressante, elle est très grande, donc la quantité de ATP synthétisée. لكن اللي خداو الميليو اكستيريور pH 4 بحالو بحال l'intérieur du thylakoïde شنو عندنا pas de production de l'ATP. même chose هنايا فاش قلبوهم عاوتاني pas de production de l'ATP. Donc شنو غنستافدو هنايا؟ donc l'analyse donc seulement la différence de pH يعني اختلاف الpH هو انا pH 4 pH 8 الاختلاف حتى هنا تقدر تقولي عندي هنا الاختلاف هنا عندي 8 هنايا 4 ولكن ا كونديسيون شنو هي الكونديسيون ان pH acide à l'intérieur du lumen هو اللي خاصو يكون acide و l'extérieur est égal à 8. Donc, qu'est-ce qu'on va dire dans l'analyse et la conclusion? Donc, la différence de pH, la différence de concentration entre l'espace intrathylakoïdal, pH acide égal à 4, et le milieu extérieur pH basique égal à 8, qui a permis la synthèse de l'ATP ainsi que la présence de l'ADP plus PI et les glandes pédonculaires, ce qu'on appelle l'ATP synthèse. Voilà, donc on constate donc que la synthèse de l'ATP nécessite une différence de pH entre le milieu intrathylakoïdal et le milieu extérieur. Donc le flux de protons depuis le lumen vers le milieu extrathylakoïdal à travers l'ATP synthèse qui provoque la synthèse de l'ATP. Et aussi la présence de l'ADP plus PI. Donc selon la réaction suivante, ADP plus PI donne ATP en présence de l'ATP synthèse plus l'énergie. Voilà, donc غتبقى لينا في la dernière partie اللي هي photosynthèse 8, la dernière partie, la phase non photochimique
de la photosynthèse qu'on appelle la phase biochimique. Donc أول حاجة غادي نشوفو ce qu'on appelle l'utilisation de CO2 يعني استعمال ثاني أكسيد الكربون. Voilà, donc غادي نهضروا على une expérience très importante réalisée par Gaffron. Donc en 1951, Gaffron et ses collaborateurs travaillent sur une suspension d'algues vertes unicellulaires. D'accord, كاين بزاف ديال الانواع ديال les algues unicellulaires vertes bien sûr اللي هي طحالب احاديه الخليه اللي هي خضوريه اللي كدير لا photosynthèse. Donc ces algues sont cultivées dans un milieu dans lequel barbote du dioxyde de carbone radioactif. Donc استعمل ثنائي اكسيد الكربون المشع اللي هو CO2 14. Voilà. Donc la solution est éclairée pendant une heure par un fuseau lumineux de forte intensité, puis placée à l'obscurité. Donc les chercheurs mesurent pendant toute la durée de l'expérience la quantité de CO2 14 incorporée dans la matière organique par les algues vertes. Les résultats obtenus sont représentés dans le graphe ci-après. Voilà. Donc اشنو وقع شنو دار Gaffron دار une expérience très importante. Voilà, donc اشنو خدينا donc les algues unicellulaires يعني تحت الضوء sous l'éclairement زائد quantité de CO2 incorporée dans la matière organique. Donc زائد ثاني اكسيد الكربون المشع. Voilà, donc اشنو وقع دونك في لابارتي الاولى الساعه الاولى من صفر حتى الساعه الاولى عندنا يعني الضوء يعني هاد لاغ هذا تيدير لا فوتوسينثيز بشكل اللي هو عادي نورمال بمعنى ان الكميه ديال السي او 2 اللي كتدخل في انتاج الماده العضويه راه هي مرتفعه ومستقره يعني عندي انتاج الماده العضويه بشكل مستقر وثابت يعني ما عندي حتى شي اشكال. دونك من بعد حيدنا ليه الضوء ورجعنا له بسكيرتي الظلام توقف يعني ادخال ثاني اكسيد الكربون. ولكن هذا التوقف هذا ماشي توقف ليه هو سريع ولكن لاحظوا معايا لو كان توقف مباشر يعني من بعد الطلا مباشره غتوقف انتاج الماده العضويه بمعنى ادخال ثاني اكسيد الكربون انكوربوراسيون دو سي او 2 يعني غادي يكون عندي هنا في زيرو هنا غادي يكون في زيرو مي نو عندي تقريبا vers les 20 secondes عندي واحد انخفاض تدريجي في ادخال ثاني اكسيد الكربون وفي استعمال ثاني اكسيد الكربون. هذا غيخلينا نطرحوا واحد التساؤل. شنو هو التساؤل؟ ان واخا في الظلام عندي استعمال ثاني اكسيد الكربون بمعنى عندي واحد شويه ديال الفوتوسينثيز عندي واحد شويه ديال الفوتوسينثيز واخا في الظلام. هادشي غادي يخلينا نطرحوا تساؤل ونقولوا اش كيوقع. Donc, analyser, analyser les résultats de l'expérience de Gaffron que déduire. Donc, غادي نديروا l'analyse, نديروا التحليل ديال هاد الوثيقه ديال Gaffron ماذا سنستنتج. دونك شنو غنستنتجوا هذا هضرنا على لا فاز فوتوشيميك ان نواتج المرحله المضيئه اللي هو ماذا شنو هو انتاج جوج ديال الحوايج مهمه NADPH+ ولا تي بي. هاد النواتج هادو هما اللي غتستعمل في هاد المرحله اللي بدينا فيها المرحله المظلمه سكون نابيل لا فاز سومبر ولا لا فاز بيوشيميك فاز شيميك ولا بيوشيميك. دونك شنو غنستنتجو؟ Donc l'expérience de Gaffron montre une incorporation élevée et constante de CO2 lorsque les algues sont exposées à la lumière. Donc je شفنا في la partie الاولى ملي كاين les algues sur la lumière donc c'est très logique. En effet, ces cellules chlorophylliennes réalisent alors la photosynthèse à l'obscurité. Cette incorporation cesse rapidement. La photosynthèse est un processus qui exige de la lumière. Cependant, on constate que l'incorporation de CO2 ne cesse pas immédiatement lors du passage à l'obscurité, mais diminue progressivement pendant 20 secondes environ. Voilà. يعني ما كتوقفش بشكل مباشر ولكن كتبقى مستمره بواحد الشكل اللي هو واخا سريع 20 سكوند ولكن رغم ذلك هي مستمره في الظلام. دونك خلينا نطرحوا تساؤل اش كيوقع. دونك هادشي يدل على ماذا؟ cela montre que l'incorporation de CO2 peut chimiquement se produire à l'obscurité mais est tributaire
de phénomènes qui exigent directement de la lumière. Voilà, donc خاصنا ماذا وجود الضوء ولكن بمعنى آخر خاصنا نواتج المرحلة المضيئة خاصنا نواتج ديالاش المرحلة المضيئة اللي هو ان ADP HH+ ou ATP. Donc غادي يبقى لينا une dernière partie اللي غنهضروا فيها على le couplage entre la phase claire et la phase sombre. وغنهضروا aussi على réduction de CO2 وغنهضروا على cycle de Calvin وغادي نكونوا سالينا الدرس ديال الفوتوسينثيز. وما تنساوش الى عجبكم الفيديو لايك commentaire ou partagez avec vos camarades et à très bientôt.